أهلا ومرحبا بكم مشاهدينا الأعزاء، أنتم معنا في هذه المناسبة الطيبة التي تقوم فيها لايف للإغاثة والتنمية برعاية سلسلة من حفلات الإفطار الجماعي. واليوم نحن في حدث خاص في اليونيتي سنتر في بلومفيلد في ميشيغان، حيث سنقوم بتغطية هذا الحدث الذي يشمل أطيافا من المجتمع من مختلف الجاليات. تقوم لايف للإغاثة والتنمية بهذه المناسبة كما أسلفنا بعدة حفلات للإفطار التي سنكون معكم فيها نحن رفيقكم بالصوت والصورة، ننقل لكم التغطيات المباشرة وكذلك مشاركتكم الاجتماعية من خلال فوازير شهر رمضان لهذه السنة التي تأتيكم برعاية مجموعة متميزة من رعاة برنامجنا، فتابعونا في هذه المناسبة. وسيشهد اليوم مشاهدينا الأعزاء إطلاق مسابقتنا الدينية لهذه السنة والتي تأتيكم برعاية حصرية من إيميتي ترافل الرواد في الحج والعمرة في ولاية ميشيغان. يمكنكم التواصل معهم دائما على الهاتف رقم 586-578-9126. تقدم إيميتي ترافل جائزة عبارة عن عمرتان لشخصان تشمل الإقامة والانتقالات والتأشيرة ولا تشمل بطاقات السفر، فلنتابع معا خلال هذه الحلقة وحلقاتنا القادمة إن شاء الله المسابقة الدينية التي تأتيكم برعاية حصرية من إيميتي ترافل. والآن مشاهدينا الأعزاء نبدأ في استضافة بعض رواد هذه المناسبة الخيرية وكذلك بداية الأسئلة في مسابقة شهر رمضان لهذه السنة. نحب نتعرف عليه. Could you please introduce yourself? Yes, my name is Torkis Lubis. I and my family live in Troy, Michigan. Okay. How often you come to the Uni Center? At least once a week, we always attend the Imam's Al-Masmari classes every week. I wish you Ramadan Mubarak for you and your family. Thank you, for you too. Because of Ramadan, we have a special competition that is sponsored by Eimeti Travel. And the prize for this competition is two Umrah for two persons that include transportation, accommodations, visa, but not include the air ticket. Yes. Are you ready for the competition? Sure. Okay. The question is about one of the companion of Rasul alayhi salatu wasalam, and he is the leader of the martyrs, أو سيد الشهداء. Can you guess who is the leader of the martyrs? I would think the Prophet's uncle, Hamza ibn Abu Talib. Are you sure about the name? Yes, Hamza ibn Abu Talib, yeah. Well, I wish you a good luck about this. We have to wait until the end of the month, and you also, our followers, wait at the end of the month and follow us on our Facebook page, US Arab Radio, to see who is the winner. And the event is continue. Stay tuned. وتستمر مشاهدينا الأعزاء مسابقتنا لهذا اليوم والتي تأتيكم برعاية إيميتي ترافل، ولدينا أحد الرواد الحاضرين لهذه المناسبة ونتعرف عليها. Would you please introduce yourself? Yeah, my name is Maryam Qureishi. Maryam, how often you come to the Unity Center? I usually come up at least once or twice a week. So now we have Ramadan and it's a special competition that we offer sponsored by Eimeti Travel. Okay. And the prize is one of the two umrahs that cover accommodation, okay, and visas and transportation. Okay. But it's not cover the air ticket. Are you ready for the question? Yeah, definitely. Okay. He is one of the companion of a Prophet Muhammad alayhi salatu wasalam, and his title is Amin al-Ummah. Can you guess who is he? From what I can remember, it's Abu Ubaidah bin al-Jarrah. Are you positive? I'm pretty sure. Okay, you need to follow us on our Facebook page and stay tuned with us until the end of the month. We're going to announce the winners at the end of the month, inshallah. Okay. You also follow us. And we have another guest, ladies and gentlemen, and I'd like to ask her to introduce herself. I'm Madiha Khurshid. This is your first time at the Unity Center? No, it's not. How often you come? I come several times a year, usually more so during Ramadan because I live farther. And the prizes could be one of two umrahs, as I mentioned before, that covered the transportation, accommodation, and visas, but it's not covered the air ticket. Are you ready for the question? I am. Okay. So the question is, who is the first child, the first Muslim child born in Al-Madinah Al-Munawwara? I'm not sure. Take a guess.
really don't know. Okay. Take another guess and deep thoughts. Still try to guess. Abdullah ibn Zubair. Final answer? Final answer. All right. We're going to see at the end of the month. Follow us on Facebook page and you might be one of the winners. تابعونا. وتستمر تغطيتنا مشاهدينا الأعزاء لهذه الحفلة الخيرية ومسابقة فوازير شهر رمضان لعام 2018 والتي تأتيكم برعاية إيميتي ترافل للسياحة. ولدينا أحد الضيوف نتعرف عليها. أنا داليا عفتايبة. أهلا وسهلا. أول مرة تيجي لوينتي سنتر؟ لا باجي على طول الحمد لله. أي طيب إحنا بمناسبة شهر رمضان بنقدم جوائز متميزة من رعاة البرنامج إيميتي ترافل للسياحة، بتقدم عمرة لشخصين تشمل الإقامة الانتقالات والتأشيرة ولا تشمل بطاقة السفر. هنسألك سؤال وإن شاء الله يبقى حظك كويس معنا. جاهزة للسؤال؟ إن شاء الله ربنا يسهل. هو عن صحابة الرسول عليه الصلاة والسلام أعلام في الإسلام. السؤال يقول: من هو الصحابي الذي ذكر اسمه في القرآن؟ هو زيد على ما أعتقد. جواب نهائي؟ أيوة إن شاء الله. إن شاء الله. نتمنى لك حظا موفقا. تابعينا في نهاية الشهر الفضيل لإعلان أسماء الفائزين على صفحتنا على الفيسبوك US Arab Radio. وأنتم أيضا مشاهدين الأعزاء تابعونا، كل عام وأنتم بخير. لازلتم معنا في هذه التغطية الخاصة في شهر رمضان المبارك. وتستمر التغطية مشاهدينا الأعزاء ولدينا ضيف آخر نحب نتعرف عليها. فرح هشام. أهلا وسهلا. كل سنة طيبة. أهلك طيب. أول مرة تيجي لوينتي سنتر؟ لا باجي على طول. تيجي على طول. طبعا احنا بمناسبة شهر رمضان عندنا مسابقة دينية بعنوان أعلام في الإسلام، جوائزها عبارة عن عمرتان لشخصان مقدمة من إيميتي ترافل للسياحة، تشمل الإقامة والانتقالات والتأشيرة ولا تشمل بطاقة السفر. جاهزة للسؤال؟ إن شاء الله. صحابي للرسول عليه الصلاة والسلام لقب بذي الجناحين، من هو؟ جعفر بن أبي طالب. جواب نهائي؟ إن شاء الله. أتمنى لك حظ موفق. تابعين على صفحتنا على الفيسبوك US Arab Radio لإعلان أسماء الفائزين في نهاية الشهر الفضيل. وأنتم أيضا مشاهدين الأعزاء تابعونا. وتستمر مشاهدينا الأعزاء هذه التغطية في إطار تغطية صوت العرب من أمريكا لفعاليات شهر رمضان المبارك، ومعنا أحد الضيوف نحب نتعرف عليه. هشام عبادة. أهلا وسهلا. كل عام وانت بخير. وحضرتك بالصحة والسلامة. أستاذ هشام، بمناسبة شهر رمضان عندنا يعني مجموعة من الأسئلة في عنوان مسابقة أعلام في الإسلام. جاهز للسؤال؟ أيوة فندم. للتنويه فقط أن هذه المسابقة تأتي برعاية إيميتي ترافل الرواد في الحج والعمرة، وهي عبارة عن عمرة لشخصين، تشمل الإقامة الانتقالات والتأشيرة ولا تشمل بطاقة السفر. إن شاء الله. جاهز للسؤال؟ ربنا يبارك. يا رب إن شاء الله. هو أحد صحابة الرسول عليه الصلاة والسلام ولقبه سيد الشهداء، فمن هو؟ أنا تقريبا عثمان بن عفان. جواب نهائي؟ جواب نهائي. طيب احنا هنتابع النتيجة في نهاية الشهر الفضيل لمشاهدينا الأعزاء على صفحتنا على الفيسبوك US Arab Radio، ونتمنى التوفيق لكم ونتمنى التوفيق لأستاذ هشام. تابعونا في هذه التغطية الخاصة. وتستمر التغطية مشاهدينا الأعزاء في هذه الأمسية الرمضانية الطيبة، ومعنا أحد الضيوف نحب نتعرف عليه. نشأة زمزم. كل سنة وانت طيب. وحضرتك بالصحة والسلامة. رمضان كريم إن شاء الله. الله أكرم. سيد نشأت، أول مرة تيجي ليونتي سنر؟ لا ده باجي على طول إن شاء الله. طيب إحنا عندنا النهاردة إن شاء الله بمناسبة شهر رمضان الفضيل مسابقة بعنوان أعلام في الإسلام برعاية شركة إيميتي ترافل للسياحة الرواد في الحج والعمرة، وهي جائزة مقدمة منها عبارة عن عمرة لشخصين، تشمل الإقامة والانتقالات والتأشيرة ولا تشمل بطاقة السفر. جاهز للسؤال؟ ده شيء جميل جدا إن شاء الله. تفضل. أحد صحابة رسول الله صلى الله عليه وسلم ولقب بذي الجناحين، فمن هو؟ ذي الجناحين. طب ممكن تقول اثنين؟ لا ما أقدرش أقول لك اثنين، لازم أنت تحاول تخمن. ذي الجناحين. Take a guess. أنا فاكر بس مش متذكره قوي. على مهلك. ذي الجناحين. مش قادر أركز. طيب شوف كده أقرب اسم ممكن تقوله مين. هذا الاسم ذو الجناحين. ذو الجناحين. حارثة. حارثة ابن مين؟
مش هو اسمه حارسة بس مش متذكر حارسة ابن مين. طيب احنا على العموم من نتائج ان شاء الله الفائزين مشاهدينا الاعزاء، استاذ نشأت ستعلن في نهاية الشهر الفضيل على صفحتنا على الفيسبوك، تابعونا ونتمنى لك التوفيق وحظ موفق للجميع. مشاهدينا الاعزاء هذه التغطيه تاتيكم مع راديو صوت العرب لهذه الامسيه الرمضانيه، ومعنا احد الضيوف نحب نتعرف عليه. هشام عتيبه. كل سنه وانت طيب، رمضان كريم. الله اكرم. سيد هشام، اول مره تيجي اليونيتي سنتر ولا معتاد الزياره؟ انا على طول هنا ان شاء الله، ربنا يتقبل منك. بمناسبه شهر رمضان الفضيل، شركه اميتي ترافل للسياحه الرواد في الحج والعمره احد الرعاه الرئيسيين لصوت العرب من امريكا، تقدم لجوائز فوازير رمضان بعنوان اعلام في الاسلام، جائزه عباره عن عمره لشخصين شامله الاقامه والانتقالات والتاشيره ولا تشمل بطاقه السفر. فجاهز للسؤال؟ ان شاء الله. هو أحد أحفاد الرسول صلى الله عليه وسلم ولقب بالإمام الساجد، فمن هو؟ الإمام الساجد هو حاجة الحسين، زين العابدين الحسين. جواب نهائي؟ جواب نهائي. أتمنى لك التوفيق، تابعنا في نهاية الشهر الفضيل إن شاء الله لإعلان الأسماء الفائزين على صفحتنا على الفيسبوك US Arab Radio. أنتم أيضا مشاهدين الأعزاء تابعونا، نتمنى دائما التوفيق لكم ولكل الحاضرين. وتستمر التغطية مشاهدين الأعزاء لهذه المناسبة الرمضانية المتميزة، ومعنا أحد الضيوف نحب نتعرف عليها. منى تميمي. كل سنة وحضرتك طيب. حضرتك طيب. أول مرة تيجي اليونتي سنر؟ لا مش أول مرة، بس مش دايما يعني، برمضان بالذات باجي. طيب احنا بمناسبة شهر رمضان الفضيل عندنا تغطية خاصة وعندنا مسابقة رمضان بعنوان أعلام في الإسلام، تأتي برعاية حصرية لشركة اميتي ترافل الرواد في الحج والعمرة، تقدم جائزة عبارة عن عمرة لشخصين شاملة الإقامة والانتقالات والتأشيرة ولا تشمل بطاقة السفر. أيوة. طيب جاهزة للسؤال؟ إن شاء الله. السؤال هنقوله مرة واحدة فقط. أوكي؟ لكل أمة أمين، وهو أحد صحابة رسول الله صلى الله عليه وسلم، لقب بأمين الأمة، من هو؟ أبو عبيدة. جواب نهائي؟ أيوة. أكيد؟ إن شاء الله. أتمنى لك التوفيق، تابعينا وتابعونا مشاهدينا الأعزاء على صفحتنا على الفيسبوك US Arab Radio في نهاية الشهر الفضيل إن شاء الله لإعلان أسماء الفائزين. لازلتم معنا في هذه التغطية، مرحبا بكم. وتستمر التغطية مشاهدينا الأعزاء، ومعنا أحد الضيوف وأسرة نحب نتعرف عليهم. ريما حمزة. كل سنة وأنت طيب. أنت طيب. أول مرة تيجي اليونيتي سنتر؟ والله بنيجي بس أغلب الأوقات في رمضان يعني أكتر شيء. طيب إحنا النهاردة بمناسبة شهر رمضان المبارك عندنا مسابقة رمضانية بعنوان أعلام في الإسلام، تأتي برعاية حصرية لشركة اميتي ترافل للسياحة رواد الحج والعمرة، وهي عبارة عن عمرتان لشخصان تشمل الإقامة والانتقالات والتأشيرة ولا تشمل بطاقة السفر. جاهزة للسؤال؟ إن شاء الله. هو أحد صحابة الرسول صلى الله عليه وسلم ولقب بسيد الشهداء، من هو؟ عمر بن الخطاب. جواب نهائي؟ طيب احنا نتمنى لك التوفيق يعني. لا ما فيش خيارات للأسف، لكن احنا نتمنى لك التوفيق. عموما تابعينا في نهاية الشهر الفضيل، وأنتم أيضا مشاهدين الأعزاء تابعونا في نهاية الشهر الفضيل على صفحتنا على الفيسبوك لإعلان أسماء الفائزين. نتمنى لك حظ موفق. شكرا. إن شاء الله. شكرا لإلك. شكرا. مشاهدينا الأعزاء، ومعنا أحد ضيوف هذه الأمسية الرمضانية الطيبة نحب نتعرف عليه. نبيل نعيم من القاهرة وبالتحديد من مدينة الإسكندرية. أهلا وسهلا بحضرتك. كل سنة وانت طيب. الله يخليك يا عبي. أول زيارة لحضرتك لليونتي سنتر؟ أول سنة بس أول مرة أزور اليونتي هنا، ولكن زرت أمريكا كثير يعني، أنا جاي ضيف وماشي راجع مصر ثاني. أهلا وسهلا بحضرتك. بمناسبة شهر رمضان الفضيل، أحد رعاة البرنامج اميتي ترافل رواد الحج والعمرة، تقدم جائزة في مسابقة أعلام في الإسلام عبارة عن عمرتان لشخصان تشمل الإقامة والانتقالات والتأشيرة ولا تشمل بطاقة السفر. جاهز للسؤال؟ إن شاء الله. أحد صحابة الرسول صلى الله عليه وسلم ولقب بأمين الأمة، فمن هو؟ عثمان بن عفان. جواب نهائي؟ جواب نهائي. طيب احنا ان شاء الله النتائج ستعلن في نهايه الشهر الفضيل على صفحتنا على الفيسبوك US Arab Radio. انتم ايضا مشاهدين الاعزاء تابعونا لاعلان اسماء الفائزين، نتمنى لكم حظا موفقا. الله.
ومشاهدينا الاعزاء لا زالت التغطيه مستمره ضمن فعاليات هذه الامسيه الرمضانيه الطيبه، ومعنا احد الضيوف نحب نتعرف عليه. الله يبارك فيك. محمد يزبيك، اهلا وسهلا، كل عام وانت بخير. وانت بخير ان شاء الله، رمضان مبارك وعاد الله عليك وعلى الجميع بالخير والبركه ان شاء الله. اول زياره لحضرتك لليونيتي سنتر؟ لا الحقيقه انا جيت من قبل بس قليل جياتي لهنا لانه كوني بعيد عن المنطقه شويه يعني. طيب بمناسبه شهر رمضان الفضيل لدينا مسابقه بعنوان اعلام في الاسلام تاتي جائزتها الرئيسيه برعايه من شركه اميتي ترافل رواد الحج والعمره في ميشيغان، وستكون الجائزه عباره عن عمرتان لشخصان تشمل الاقامه والانتقالات والتاشيره ولا تشمل بطاقه السفر. جاهز للسؤال؟ خلاص ان شاء الله جاهز. السؤال هو: من هو اول مولود للمسلمين في المدينه المنوره؟ الحقيقة بعد ما هجر الرسول صلى الله عليه وسلم الصحابة إلى المدينة المنورة صور أول مولود هو عبد الله بن الزبير. جواب نهائي؟ صور جواب نهائي. طيب نتمنى التوفيق. طبعا مشاهدين الأعزاء كما تعرفون ستعلن الأسماء للفائزين في نهاية الشهر الفضيل على صفحتنا على الفيسبوك. حظ موفق ونتمنى لكم طيب المتابعة. كانت هذه مشاهدينا الأعزاء تغطيتنا لفعاليات حفل الإفطار ضمن سلسلة حفلات الإفطار التي تقوم برعايتها وتقديمها للمجتمع العربي والإسلامي Life for Relief and Development. حتى نلتقي في حفلة أخرى، هذا سامح الهادي، استودعكم الله مع تحيات راديو صوت العرب من أمريكا.